مرچی یک انچیں ویڈیو کلپ منی دیما گوست، مئے یک انچیں ازمکارے، یک انچیں فنکارے کہ بلوچی ادب توکا، بلوچی تامر ساچی پڑا، بلوچی تامرانی توکا آئی یک بلاہیں کردے استیں۔ مئے لنٹانی سرا مدام بچکندگے آرگے جہد ہمے ازمکارا کتگ۔ وتی ازمکاریانی ذریعہ مخلوق کندینتگ، مخلوق وش کتگ۔ تو ہمے ازمکار مرچی تحت باہوٹ ایں، مرچی بیمار ایں، آئی ءَ چوشیں علاج کنوکے نیستیں، آئی ءَ چوشیں مدد کنوکے نیستیں، نہ چوشیں ادارے ہستیں کہ آئی ءَ دست بگیپت، آئی ءَ شریں وڑیا علاج بکنت۔ بلے آفرین بات بلوچ ءَ کہ وتی شد، وتی گژن، وتی بزگی، وتی واری ءَ ابید ہرچ وہدا کہ بلوچ ءَ بلوچ ءِ توار اش کتگ، آئی ءِ بزگی دیتگے، آئی ءِ بے بسی دیتگے، آئی ءِ لاچاری دیتگے، سیلاب بہ بی، زمین چنڈ بہ بی، ہور طوفان بہ باں، ہر ڈولیں بیماری بہ بنتیں، بلے وقتی کہ بلوچ ءَ وتی برات ءَ برات توار پر کتگ، گوہار ءَ وتی برات توار پر کتگ، گڑا بلوچ یک دست بیتگ، ہور بیتگ، اتفاق بیتگ، ہما کارش ارزان کتگ۔ تو مرچی مئے ہمے ویڈیو کہ من دیت، منی نزیک ءَ یک بلاہیں عظیم انسانے پہ زبان واسطہ، پہ تامر ساچانی واسطہ، تامرانی یک بلاہیں نامے واجہ منیر عطا، کیچ جاہمنندے تربت ءِ جوانیں ازمکارے۔ یقیناً ما شما درستاں منیر عطا ءِ تامر چارتگاں، آئی ءِ کامیڈی، آئی ءِ انداز، آئی ءِ وتی یک یونیک اندازے، یک وتی اندازے۔ آئی ءَ وتی انداز ءَ مئے دلانی تہا جاگہ کتگ، مئے لوگانی تہا جاگہ کتگ، مئے لنٹانی سرا بچکندگے آورتگ۔ مرچی ہمائی ءِ لنٹ ہشک انت۔ آئی ءَ وتی دست وتی قوم ءَ شہار داتگاں، مارا شمارا۔ پلیز منی لائیو ءَ گیش ءَ چہ گیش شیئر بکنت۔ تو ای مئے بحیثیت بلوچ و بحیثیت ازمکار کہ ما ہمے ازم پڑا وتا ازمکار گوشیں، کہ ادنائیں ازمکاری ہما نوک باہندیں کہ سکگایاں، مئے ڈولیں ازمکاراں گنداں، اشانی ہمت، اشانی چارگا منی توکا ہما ہمتی، ہما حوصلہ ازمکاری کنگے پیداک بی، مئے ڈولیں ازمکاراں گنداں۔ تو بحیثیت ازمکار ہم مئے سرا اے فرض ایں کہ ما بحیثیت ازمکار وتی ازمکارانی سپورٹ ءَ بکنیں، وتی ازمکارانی حوصلہ افزائی ءَ بکنیں، وتی ازمکارانی دلبڈی ءَ بکنیں۔ آ وشاں، دراہاں، وتی سر و روزگار آیاں، وتی تامر ساچی پڑ آیاں، آ مئے ضرورت نہ بیتیں۔ بلے برے برے انچیں حالات، انچیں مسئلہ کایاں، بیماری شکلا کاینتیں، پہ غریب ازمکارانی واسطہ آئی ءَ سرین پروش کننت، آ وتی علاج ءَ کت نہ کنت، آ مجبور بیت آ وتی دست ءَ پہ وتی براتاں شہار دنت۔ اے گپ ءَ ما شما، منی برات و سنگتاں درست زانیں و سرپدیں کہ دست شہار دیگ، چہ دگر ءَ مدد لوٹگ، کمک لوٹگ، وتی دل ءَ وتی ضمیر ءَ کشگ برابریں۔ چہ دگہ یکے ءَ مدد طلب کنگ آسانیں کارے نہ ایں۔ میڈیا ءَ بیا، مردمانی کرا مدد بلوٹ، یک بلاہیں دردے۔ یقیناً ہما درد کہ انسان ءَ پریں بیماری شکل ءَ، ہما درد انسان ءَ مجبور کنت کہ وتی براتاں توار پر بکنت، وتی فیلڈ مردماں توار پر بکنت، ہما فیلڈ کہ ما شما درست ازمکار ایں، ازم پڑا کار کنگا ایں۔ تو مرچی مئے ہمے ازمکار ءَ منیر عطا، کہ منیر احمد آئی ءِ نام ایں، لیکن فلمی نام ایں منیر عطا، آئی ءَ وتی دست پہ مارا شہار داتگاں، پہ ازمکاراں شہار داتگاں، پہ انسانیت دوستاں شہار داتگاں، پہ ہما ادارہاں شہار داتگاں کہ آ انسانیت خدمت کنگا ایں۔ گڑا بایدیں مئے شمئے اے ذمہ داری ایں، بحیثیت ازمکار، بحیثیت انسان، بحیثیت انسانیت دوست، بحیثیت بزگ دوست، کہ مئے براتے کہ مارا توار پر کنت، گڑا ما لبیک بکنیں۔ وتی زندہ کم کہ یقیناً مئے شمئے پچ ہمائیں کہ بلوچ زندگی ہمائیں درتگیں پشکیں کہ ہر جاگہ پچنگ لوٹیت، ہر جاگہ دوچگ لوٹیت۔ اے گران ایں، یک ماہے توکا بلکہ بازیں انچیں دگہ بیمار کہ بازیں دگہ انچیں مسئلہ کہ وتی لوگ مسئلہ، وتی فیملیز مسئلہ، اے درو ہستاں، بلے ایشی چہ باوجود من گوشاں، منیر عطا ءَ کہ وتی دست پہ وتی قوم ءَ شہار داتگاں۔ تو بایدیں ما درست ہمکوپگ ببیں، ہور ببیں، یک توار ببیں و منیر عطا ءِ علاج کنگا آئی ءِ کمکا بکنیں، تاکہ آ وتی علاجا بکنت۔ یک عظیم ازمکارے کہ ازم پڑا مارا کندینیت، مارا گریوائینیت، مارا کلکلی کن۔ و اے ڈول ازمکارا ما دلاسا بدیں کہ تو ایوک تنہا نہ ئے، تو یلو نہ ئے۔ تئی فیلڈ ءَ تعلق داروکیں کل ازمکار، آ بلوچستان ءَ نندوک بہ بی، آ خلیج ءَ نندوک بی، آ تئی اے درد ءَ گون ایں گوں، تئی درد ءَ ہوار ایں گوں، و ما کل جہد کنیں کہ تئی علاج بہ بیت، تئی مدد و کمک کنگ بہ بیت۔ تو من اسپیشلی چوش کہ یک ادارے ءَ گوں وابستہ آں کہ آئی نام بلوچ کلب ایں، منی ادا وتی یک ڈرامہ کمیٹی ہم ہستیں ادارے تھرو ءَ۔ تو من چوش کہ کمیٹی تو درو ازمکار ہم، من ٹوٹلیں ازمکار ہم ریکویسٹ کناں، یقیناً آ ازمکار ہم اے ویڈیو سر بیتگ، آ ویڈیو دیتگ۔ چوش کہ منی یک براتے، منی لالا اے، کودا جان، سوشل میڈیا فیس بک ءَ ایر کتگ ءَ، منی سرا ٹیگ ہم کتگ تی۔ باز جوانیں سوشل ورکرے، باز جوان جہد کپ پہ غریبانی واسطہ، پہ بزگانی واسطہ۔ یک کسانیں عمرا کودا ءِ پہ وتی بزگانی واسطہ جہد، من گوشاں عظیم کارے کنگے، آئی ءَ اے کتگ۔ تو مئے سنگت، ڈرامہ کمیٹی ءِ سنگت کہ ہستاں بحرین ءَ، ما آہاں ریکویسٹ کناں ایز اے برات، ایز اے ڈرامہ کمیٹی ءِ کارمستر کہ واجہ منیر عطا ءِ علاج کنگ ءِ واسطہ ہرچی کہ شمارا اللہ توفیق داں، بعد ما شما درست ہور ببیں و شریں وڑیا آئی ءِ کمک ءَ بکنیں۔ باقی خلیجی توکا ہم نندوکیں مئے ازمکار کہ ہستاں، ازمکار پڑا یا کہ کراچی ءَ ہستاں ازمکاراں یا کہ کیچا ہستاں، مندا ہستاں، و ہرچی ہما یوٹیوبراں، اسپیشلی یوٹیوبر کہ ہمے ازمکارانی ویڈیوزاں زیراں دیما راہ دیاں، آہاں یقیناً یک انکمے رسی، یک اماؤنٹے رسیت۔ باید وتی ہمے یوٹیوب ءِ آمدنی ءَ چہ ہم چیزے واجہ منیر عطا ءَ ڈونیٹ بکن تاکہ آ وتی علاج ءَ کت بکن۔ اے مئے شمئے سرا فرض ایں، پرچا کہ اے مئے برات ایں، مئے ازمکار ایں، مارا کندینیت، مارا وشی دنت ایں۔ تو یک ازمکارے کہ مدام وشی دیگ ءَ، مدام کندینگ ءَ، آ ازمکار ءِ چم ہرسیگ بہ باں، آ ازمکار ءِ نوک خشک بہ بی، آ ازمکار تکلیف توکا بہ بی، تو یقیناً ما تکلیف توکا بیں۔ تو ما ہرچ بلوچ واسطہ تکلیف توکا بیں، ما ہرچ گوہار واسطہ تکلیف توکا بیں۔ بلے من زاناں بازیں سنگت بلکیں ہنی سیلاب واسطہ باز تا شتاکا بیتگاں، باز ہر یکے مدد کتگ، آفرین بات آہاں۔ بلے امید کناں کہ عطا منیر کہ مئے بلوچی تامر ءِ ساچی پڑ ءَ، تامر ءِ ازمکارانی پڑ ءَ یک بلاہیں نامے، یک بلاہیں پجارے، مرچی ہرچ گونڈوے ءَ زان، ہرچ زالبولے ءَ زان، ہرچ کماشے ءَ زانت۔ تو اے درگت ءَ باید ما درست ءَ ریکویسٹ کناں، درست ہرچی کہ ازمکار ہستاں، ہرچی کہ ازم پڑایاں، گوں آہاں ازم ءَ عشق ایں، گوں ازم ءَ مہر انت، گوں ازمکار ءَ مہر ہست، آ باید منیر عطا ءِ مدد و کمک ءَ بکناں۔ تو منیر عطا ءِ ما ٹیلیفون نمبر ءَ گوشاں گوں، و پدا ما ریکویسٹ ہم کناں کہ سو پلیز اے لائیو ءَ منیگا دیما راہ بدیے، دیما شنگ کنے، چونکہ ما پیسرا ہم گوشتا کہ منی فیس بک ہم کہ مسئلہ ہے، باز رننگ کنگا نہیں، باز سنگت منا میسج کنا کہ یار تئی میسج کایاں، تئی تو لائیو کنے، تو پوسٹ کنے، ما گندگا نہیں۔ تو ما ایشی بارے گوشتا ہم گپ ہم کتا کہ چی واسطہ شما گندگے نے، منی کم کہ مسئلہ ہے۔ بہرحال شمارا ہرچ مردے کہ منا چارگے ہنی، منی گوما ہمراہداری کنگے۔ سو پلیز شما اے ویڈیو دیما شنگ بکنے تاکہ آدگہ برات، آدگہ ازمکار، آدگہ انسانیت دوست واجہ منیر عطا ءِ مدد و کمکا دیما بیانت، ہرچی کہ آہاں اللہ توفیق داتے۔ تو منیر عطا ءِ ٹیلیفون نمبر ما یک بری ریپیٹ کناں، شمارا گوشانی۔ منیر عطا ءِ ٹیلیفون نمبر ہے 00923200203707۔ اے واجہ منیر عطا ءِ ٹیلیفون نمبر ہے۔ یک بری پدے ما ریپیٹ کنانی، 00923200203707۔ اے واجہ منیر عطا ءِ ٹیلیفون نمبر ہیں۔ اگر کسی سنگتی آئی ءَ رابطہ کنت، آئی ءَ تسلا داں، آئی ءَ حوصلہ داں، آئی ءِ حال پرسیا کنت، منی ہیالا آئی ءِ جست کنگا ہم آئی ءِ بیماریانی نیم علاج ما شما کت کنیں۔ تو واجہ منیر عطا ءِ اکاؤنٹ نمبر ہیں، منیر احمد آئی ءِ نام ءِ اکاؤنٹ ءِ، منیر احمد آئی ءِ اکاؤنٹ نمبر ءِ۔ اکاؤنٹ نمبر چو اے ڈول ءَ، IBAN number PK02UNIL0109000 271402194۔ اے آئی ءِ اکاؤنٹ نمبر ایں، ہمائی جندیگ ایں، جند ءِ ٹیلیفون نمبر انت، جند ءِ اکاؤنٹ نمبر انت۔ تو مئے گوں شما اے گوما